منتوار آں۔ باز وشیں محفلے اور باز معلومات، مطلب فیض ءِ بارے ءَ بھی معلومات حاصل بیتگوں۔ بلوچی شاعری باز زبردست شاعری ءَ۔ ما جو سمجھتا کہ بلوچی شاعری ءِ توکا ہچو کار نہ بیتا، لیکن اللہ ءِ شکر ہے کہ مرچیگیں محفل ءَ چہ مارا اندازہ بیتا کہ واقعی مئے نوجوان جو ہستے اے کار ءِ توکا باز دیمے آں۔ اور انگا بھی انشاءاللہ ما امید کنیں گوں کہ مئے وتی زبان وشے، ایشی ءِ توکا شاعری انگا فروغ بزیریتے گوں، بلوچی ادب ءِ توکا باز کار بیگ ءِ ضرورت انگا بھی ہستے گوں۔ اور ایشی ءِ تراجم کنگانی بھی ضرورت ہستے، افسانہ جو ہستاں بلوچیانی، ایشی ءِ توکا باز کار کنگ ءِ ضرورت ہے گوں۔ ما ویسے تو یک وتارا کوئی ادیب یا دانشور نہ سمجھاں، بس یک کوشش کتا گوں کچھ لکھگے۔ لیاری ءِ بارے ءَ بھی کوئی زیادہ ما کوئی یعنی تو اے بگوش کہ کوئی تاریخ دانے تو نہ آں، لیکن لیاری ءَ یک محبت، یک راستہ ہستے گوں کہ ما لوٹتا کہ لیاری ءِ جو شرے، جو اصلی جو آئی ءِ جو دیم ءَ مردمانا پیش دارگ لوٹیتے گوں کہ لیاری آ پیم نہیں کہ ڈنے مردم سمجھنتے گوں۔ یعنی مئے وتی جو نئی نسل ہے، ہما وت بھی لیاری ءِ بارے ءَ انگت تک صحیح طور پر معلومات آئی ءَ را نیستے۔ آئی ءَ ہر وقت جو ہستے منفی سرگرمیانی حوالے ءَ چہ آئی ءَ را پجا کاریتے گوں۔ تو ما اے کتاب ءِ توکا ہمے کوشش کتا کہ جو علمی ادبی شخصیت بیتگاں آیانی ذکر کتا گوں، سیاسی کم و باز کتا، سیاست ءِ توکا زیادہ ما نشتگا، لیکن عام مردمانی جو یا عادات و اطوار، رہن سہن، ایشی بارے ءَ ما گپ کتا گوں کہ مردم چچو سادہ بیتگاں اور آیانی عادات و اطوار چون بیتگاں۔ اور مئے جو لیاری ہے، اے کوئی کچی آبادی نہ بیتا۔ ہو سکتا ہے کسے اے بھی سمجھی کہ لیاری کوئی کچی آبادی بیتا گو۔ اے باقاعدہ یک پلان کیا ہوا جو ہستے یک منصوبہ ہی بیتا گو۔ اور ایشی سہرا جو ہستے میشام لی ءِ سرا روتے گو۔ میشام لی ہمائیں جو یہ لی مارکیٹ ءِ ڈیزائن کتا، چیف انجینئر بیتا ہما ٹیما، 1911 ٹیما، جب ہرچند رائے وشن داس ادے میئر بیتا گو، تو لیاری یہ ڈیزائن کتا اور زبردست یہ ڈیزائننگ کتگے۔ یعنی جو مئے شمئے جو لوگ آں، آیانی تو بچار دو طرفا گلیاں استاں گوں، کسانیں گلی، مزنیں گلی، الگ الگ آں۔ انی تو شرے شرے سوسائٹیاں توکا برو، ترارا چشے اے نمونے دو طرفا گلی نہ ملی ترارا، جبکہ لیاری ءِ توکا بہترین طریقے سا ڈیزائن بیتگاں، تا ہوادار لوگ بیتگاں گوں، سادہ زندگی بیتا گوں۔ اے چیزانی بارے ءَ ما کموکے کنائینتا گوں، اور بازیں انچیں غلط فہمی جو لیاری ءِ مردمانی بارے ءَ استاں گوں، آیانا کوشش کتا دیر بہ بیاں۔ بلوچی ادب ءِ یک چیپٹرے مان کتا باقاعدہ، جو بلوچی ادب ءِ جو اصناف ہستاں مختلف نثری اور شاعری ءِ توکا، آ بھی ایشی توکا ذکر کتگاں، کچھ سیمپل بھی داتگاں گوں مشاعری ءِ آئی ءِ توکا، تاکہ لیاری ءِ مردم جو انی ما زبان و ادب ءَ چہ دیر ءَ کموکے، ما وت بھی وتارا بگوشی بھی، تو ما بھی اگر ہما جو ٹھیٹھ بلوچی آئی ءَ را شاید ما بھی سمجھت کت نہ کنیں گوں۔ انی ما ترجمہ کنگے آں لہتے کتابانی بلوچی ءِ، منی کوشش ہے کہ بلوچی کتاب، بلوچی جو افسانہ ہستاں آیانی ترجمہ کر کے یک کتابے شکل بھی دیاں گوں۔ یک دو چار پنچ افسانہ ما کتا، منی دوست اصغر لال صاحب ہستے، ایشی ءِ یک افسانے ترجمہ کتا، جو شد نام ءَ چی ہستے گوں، آئی ءَ ترجمہ کتا گوں۔ تو منارا باز ایشی توکا پریشانی کہیں کہیں بیتے گوں۔ تو اے ما لوٹی کہ انچو کار بہ بی کہ مئے بلوچی زبان محفوظ بہ بی اور صحیح حالت ءِ توکا عام مردم تک، مطلب جو مئے نوشتہ کار آں، جو مئے شاعر آں، اشانا تو معلومات بی، لیکن جو عام مردم جو مئے گلی کوچیں توکا ہستاں، آ صحیح بلوچی نہ گوشگے آں۔ انی مردم گوشگے آں، ما سوچاں ترا گوشاں۔ مطلب نہیں، آ بلوچی توکا گوشگے، یعنی اردو ءِ سوچا را بلوچی توکا گوشگے، بلوچی توکا سوچ ءِ مطلب تو دگرے نا۔ لیکن عام طور پر جو بچک ہبر کننتے، ما انی سوچاں ترا گوشاں گوں نا۔ اے چیزانی ہمیں نمونے بازیں انچیں الفاظ آں جو کہ اردو ءِ گاں اور آیانی معنی بالکل ڈفرنٹ بیتی بلوچی ءِ توکا، لیکن آ روانی ءِ توکا گوشگے آں گوں۔ تو باز شرے، اے یک باز شرے کوشش ہے جو ادا بیگے گوں۔ اور منی بڑی باز خواہش بیتا، بلوچ صاحب را ما گوشتا بیتا، منارا بھی توار بکنے، ما بھی لوٹاں کہ ادا بننداں گوں، شمئے ہبراں گپاں گوش بداراں، وتی نالج ءِ توکا اضافہ بکناں۔ ماشاءاللہ منی نالج ءِ توکا باز اضافہ بیتا گوں مرچیگیں روچ ءِ توکا گوں، اور آئندہ بھی انشاءاللہ ما کوشش کناں کہ ریگولر شمئے یک ممبرے بہ بناں، بیایاں بننداں، شمئے ہبراں گوش بداراں، وتی ہبراں شمئے گوما بکناں گوں۔ باز مزہ اتکا گوں اے محفل ءِ توکا۔ بلوچی شاعری، اردو شاعری، ماشاءاللہ جو خیالات آں، باز مطلب منفرد خیالات آں۔ اے نہیں کہ معمولی خیالات آں۔ برات ءِ جو شاعری ہے، عابد صاحب تئی شاعری ہے، اے تو انقلابی مطلب رجحانات آں بالکل نا۔ برات ءَ جو شاعری کتگوں باز زبردست، باز مطلب شی کہ اے انچی عام شاعری نیا، یک ایشان تو یک خیالے، یک سوچے، یک فلسفہ ہستے گوں۔ تو باز وش لگے تو گوں۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔